Bismillahirrahmanirrahim. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillah wassalatu wassalamu ala Rasulillah wa ala alihi wa sahbihi wa mawala. Saudara-saudaraku sekalian yang dimuliakan dan dicintai oleh Allah Subhanahu wa taala. Dalam kesempatan kali ini saya ingin mengajak saudara-saudaraku sekalian untuk bersolawat dan berdoa bersama sekaligus melakukan terapi ruqyah mandiri yang saya beri judul ruqyah membuang energi negatif, sihir dan mengembalikan segala ilmu-ilmu jahat ya dan khodam-khodam jahat yang dikirimkan kepada diri dan keluarga. Oke, bagi saudara-saudara sekalian yang ada energi negatif di dalam dirinya yang sering merasakan sakit berpindah-pindah pada tubuhnya, sering was-was, cemas, gelisah ya, maka gunakanlah ruqyah ini, dengarkan beserta solawatnya. Ada satu solawat yang sangat mustajabah ya, yang insya Allah solawat ini sangat rahasia. Apabila kita membuka situs-situs Google ataupun dari media sosial, ini berbayar ya, berbayar jutaan. Tetapi kami di sini menggratiskan atau free. Siapapun yang ingin mengamalkan amalan solawat ini, insya Allah mudah-mudahan diberikan kebaikan. Manfaat dari solawat Sunan Kalijaga versi yang kedua, di antaranya adalah rumah kita ketika kita baca solawat ini akan terjaga dari segala kejahatan orang-orang yang jahat, pencuri, kebakaran ataupun orang-orang yang bermaksud jahat. Ketika mereka masuk ke dalam rumah atau akan berniat jahat, mereka akan seolah-olah berada di lautan yang luas, tenggelam ya. Yang kedua, orang yang punya ilmu-ilmu sihir akan lumpuh ilmu-ilmunya, akan hilang segala apapun yang pernah diamalkan selama mereka bermaksud jahat. Yang ketiga, solawat Sunan Kalijaga ini insya Allah baik untuk mendatangkan energi positif. Di antaranya adalah menarik rezeki, karena kita tahu barokah daripada solawat Nabi SAW banyak fungsi untuk keselamatan, kesejahteraan, keberkahan dan khususnya lagi untuk kerezekian. Bagi saudaraku yang sempit rezekinya, amalkan. Oke? Siapapun boleh mendengarkan atau mengamalkan ruqyah ini. Sebelum kita mengamalkan solawat, maka ada baiknya kita mendengarkan tawassul dan ayat-ayat ruqyahnya terlebih dahulu. Bagi wanita yang haid, silakan mengikuti doa dan ruqyah ini. Al-Fatiha. Ila ruhi sayyidina wa habibina wa syafi'ina Rasulillah Muhammad ibni Abdullah sallallahu alaihi wasallam wa ala alihi wa ashabi wa azwaji wa dhurriyatihi wa ahli baitihi shaylamul fatiha. A'udhu billahi minash shaytanir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Arrahmanirrahim. Maliki yawmiddin. Iyaka na'budu wa iyaka nasta'in. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى أرواح من جميع الأنبياء والمرسلين وخصوصا لروح نبي الله خضر أبو العباس بلية بن ملكا عليه السلام شيلم الفاتح. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى أرواح أوليائي والشهداء والصالحين والأئمة الراشدين وخصوصا لروح الشيخ عبد القادر الجيلاني قدس الله سره والشيخ أبو حسن الزذلي قدس الله سره والشيخ إمام الرفاعي قدس الله سره شيلم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين.
ثم إلى أرواح أولياء والشهداء والصالحين والأئمة الراشدين وخصوصا لروحي Raden Syahid Sunan Kalijogo Qaddasallahu sirrah Syekhul Al-Fatihah. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Arrahmanir rahim maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinas siratal mustaqim. Siratal ladzina an'amta 'alaihim. غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى أرواح أولياء والشهداء والصالحين والأئمة الراشدين وخصوصا لأرواح para أساتذ من أجازني هذه الأسماء أو هذه الصلوات إلى منتهى شلم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. Mari sama-sama saudara-saudara sekalian ikuti saya. Bismillahirrahmanirrahim. Ashhadu an la ilaha illallah wa ashhadu anna Muhammadar Rasulullah. Ashhadu an la ilaha illallah wa ashhadu anna Muhammadar Rasulullah. Ashhadu an la ilaha illallah wa ashhadu anna Muhammadar Rasulullah. Astaghfirullah al-azim alladhi la ilaha illa huwal hayyul qayyum wa atubu ilayhi. Astaghfirullah al-azim alladhi la ilaha illa هو الحي القيوم وأتوب إليه. أستغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم إني أسألك بأسرار هذه الآيات والصلوات وأفوض أموري إليك يا رب العالمين. Oke, saudara-saudaraku sekalian, dengarkan terlebih dahulu ayat-ayat ruqyah yang akan saya bacakan. Insyaallah bagi yang ada gangguan jin sihir ya, apabila ada reaksi gangguan insyaallah mudah-mudahan Allah menghilangkannya. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن ولي الله الذي نزل الكتاب وهو يتولى الصالحين. إن ولي الله الذي نزل الكتاب وهو يتولى الصالحين. إن ولي الله الذي نزل الكتاب وهو يتولى الصالحين. فالله خير حافظا وهو أرحم الراحمين. فالله خير حافظا وهو أرحم الراحمين. فالله خير حافظا وهو أرحم الراحمين. أينما تكونوا يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير. أينما تكونوا يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير. أينما تكونوا يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار والفلك التي تجري في البحر بما ينفع الناس وما أنزل الله من السماء من ماء فأحيا به الأرض بعد موتها
وبث فيها من كل دابة وتصريف الرياح والسحاب المسخر بين السماء والأرض لآيات لقوم يعقلون الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم لا إكراه في الدين قد تبين الرشد من الغي فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون. Saudara-saudara sekalian, silakan mari kita mengamalkan salawat Sunan Kalijaga ini versi yang kedua yang insyaallah fadilahnya, khasiatnya sangat banyak sekali ya. Bagi saudaraku yang dizalimi, difitnah, dicaci maki, yang sering dijahati, salawat ini sangat ampuh ya, jarak jauh kepada orang-orang yang zalim ya. Oleh karena itu silakan mari kita menselaraskan terlebih dahulu, kita membaca salawat ini sebanyak 111 kali pengamalannya. Selaraskan terlebih dahulu 111 kali, baru setelahnya saudaraku amalkan di ba'da isya ya, sebanyak 111 kali. Saya akan selaraskan terlebih dahulu. Bagi saudaraku yang tidak bisa membaca Quran atau ayat-ayat huruf-huruf Arab, cukup dengarkan. Tetapi bagi yang bisa membaca, silakan ikuti saya. Bismillahirrahmanirrahim. Allahumma salli ala sayyidina Muhammad fil ma'i wan nari والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. Saya ulangi lagi. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض wa ala alihi wa sahbihi wa sallim. Sekali lagi. Allahumma salli ala sayyidina Muhammad fil ma'i wan nari war riyahi wal ardi wa ala alihi wa sahbihi wa sallim. Mari sama-sama pejamkan matanya, kita selaraskan. Bismillahirrahmanirrahim. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح
wal ardi wa ala alihi wa sahbihi wa sallim. Allahumma salli ala sayyidina Muhammad fil ma'i wal nari wal riya'i wal ardi wa ala alihi wa sahbihi wa sallim. Allahumma salli ala sayyidina Muhammad fil ma'i wal nari wal riya'i wal ardi wa ala alihi wa sahbihi wa sallim. Allahumma salli ala sayyidina Muhammad fil ma'i wal nari wal riya'i wal ardi wa ala alihi wa sahbihi wa sallim. Allahumma salli ala sayyidina Muhammad fil ma'i wal nari wal riya'i wal ardi wa ala alihi wa sahbihi wa sallim. Allahumma salli ala sayyidina Muhammad fil ma'i wal nari wal riya'i wal ardi wa ala alihi wa sahbihi wa sallim. Allahumma salli ala sayyidina Muhammad fil ma'i wal nari wal riya'i wal ardi wa ala alihi wa sahbihi wa sallim. Allahumma salli ala sayyidina Muhammad fil ma'i wal nari wal riya'i wal ardi wa ala alihi wa sahbihi wa sallim. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الأرض والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والأرض في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح وعلى آله والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الأرض في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم.
Allahumma salli ala sayyidina Muhammad fil ma'i wal nari wal ardi wa ana ali wa sahbi wa sallim. Allahumma salli ala sayyidina Muhammad fil ma'i wal nari wal riyai wal ardi wa ana ali wa sahbi wa sallim. Allahumma salli ala sayyidina Muhammad fil ma'i wal nari wal riyai wal ardi wa ala ali wa sahbi wa sallim. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والمياه والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والمياه والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والمياه والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والأرض في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح
الأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد في الماء والنار والرياح والأرض وعلى آله وصحبه وسلم. Alhamdulillahirrahmanirrahim. Saudaraku yang ada energi negatif, yang ada gangguan jin dalam dirinya, lakukan teknik scanning, baca Al-Ikhlas, Falak, An-Nas 3 kali, ya, lalu buang, lepaskan, ya. Segala energi negatif insya Allah akan hilang. Segala khodam-khodam jahat, segala ilmu-ilmu yang telah menempel di dalam badan, ilmu-ilmu yang, ya, yang negatif insya Allah akan hilang. Bagi saudaraku, bacalah solawat ini, fadilahnya sangat banyak untuk rezeki, ya, yang tak terduga-duga saudaraku akan mendapatkan, mendatangkan rezeki yang tidak disangka-sangka. Untuk perlindungan penjagaan rumah dari kebakaran, dari pencurian. Untuk menghancurkan orang yang zalim yang tak mau bertaubat. Untuk jarak jauh bisa melumpuhkan, ya, dengan izin Allah. Cukup dengan kita melihat fotonya, ya, pemagaran diri, memagari diri kita dari segala kejahatan makhluk, insya Allah. Dan banyak sekali fadilah fungsinya. Salawat Sunan Kalijaga ini, kalau kita keluar akan banyak sekali mahar-mahar, ya. Tapi di sini insya Allah silakan saudaraku amalkan, ya, lillah billah, karena Allah. Dan semoga dengan mengamalkan salawat Sunan Kalijaga ini bisa memberikan manfaat keberkahan bagi kita insya Allah. Yang terkena gangguan sihir, ya, dengan wasilah salawat ini maka segala sihir akan kembali, ya, kepada orang-orang yang mengirimkannya. Saudaraku, semoga bermanfaat, ya. Ulang-ulangi video ini, terus hafalkan sholawat ini, ya. Hafalkan sholawat ini, selaraskan, jangan dipotong-potong, ya. Dari awal sampai akhir, hilang apa? Hafalkan, insya Allah kita akan mendapatkan keberkahan. Selaraskan dengan diri kita. Lakukan di tengah malam, ulangi kembali sebanyak 111 kali ba'da isya. Insya Allah, energi daripada sholawat ini akan menempel, ya, akan masuk ke dalam diri kita sehingga jutaan sholawat, ya, karena di dalam energi sholawat ini banyak sekali manfaat sholawat, ya, jutaan manfaat sholawat yang ada di dalamnya. Oke, demikianlah dari saya, semoga bermanfaat. Share video ini, bagikan pada saudara-saudara yang lainnya di grup WhatsApp, Facebook, dan media-media lainnya. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh.